دوستو هڪڙو بادشاهه شڪار تي ويو ۽ شڪار ڪندي ڪندي ان کي احساس ئي نه ٿيو ته ڏينهن ڪيئن ختم ٿي ويو. سج لهي ويو ان کان پوء ان کي خبر نه پئي پئي ته هاڻي ڪهڙي رستي سان واپس موٽڻو آهي ڇو ته هو لشڪر کان به ڇڄي ويو جيڪي شڪاري بادشاهه سان گڏ هيا انهن کان الڳ ٿي ويو. سو ڀٽڪندي ڀٽڪندي هڪڙي گهر جي ويجهو وڃي پهتو ۽ ان جو دروازو وڃي کڙڪائين. ان پرديسي سمجهي مسافر سمجهي ۽ ان کي رهڻ جي جڳهه گهر ۾ ڏني. سڄي رات اهو هاري ويچارو ڪڙمي ماڻهو ان جي بادشاهه جي وڏي خدمت ڪندو رهيو. ان جي لاء باهه ٻاري رکيائين، گرمائش ڪرڻ جي لاء ان کي ڪپڙا ڏنائين گرم گرم. ۽ هنڌ بسترا سڄو ان انتظام ڪيو، کاڌ خوراڪ جو سڄو انتظام ڪيو ۽ پوري طرح سان ان بادشاهه جي خدمت ڪئي. حالانڪه ان هاري ماڻهوء کي ويچاري غريب کي اها خبر ئي ڪونه هئي ته هي وقت جو بادشاهه آهي. خير جڏهن صبح ٿي ته بادشاهه ننڊ مان سجاڳ ٿيو ۽ بادشاهه کي هڪڙي خوبصورت صبح ان جي گهر ۾ ڏسڻ جي لاء ملي. ان کان پوء بادشاهه روانو ٿيڻ لڳو موڪل وٺي ته ان کي چيائين ته توکي خبر ڪونهي ڪا تو منهنجي ڏاڍي خدمت ڪئي آهي، مون کي راضي ڪيو آهي. مان اصل ۾ هن وقت جو بادشاهه آهيان، پنهنجي هن مملڪت جو بادشاهه آهيان. بادشاهه ڇا ڪيو جو مهر واري جيڪا منڊري هئي، اڳ ۾ ٺپا نه هوندا هيا، مهرن جون منڊريون هونديون هيون، بادشاهه پنهنجي آڱر ۾ پائيندا هئا، ته اها مهر واري منڊري لاهي ۽ ان هاريء کي ڏنائين. ۽ هاريء کي چيائين ته تو اسان جي مٿان احسان ڪيو آهي، جڏهن به ڪنهن به مصيبت ۾ هجين، ڪنهن به شيء جي توکي ضرورت هجي، ڪا به مشڪل درپيش اچي ته سڌو مون ڏانهن هليو اچجانء ۽ جيڪي به دربان بيٺا هجن ته انهن کي اها تون منڊري ڏيکاريندين ته مان ڪنهن به حالت ۾ هجان، ڪنهن به وقت، ڪهڙي به حالت ۾ هجان ته اهي توکي وٺي مون تائين ضرور پهچائيندا. الله جي قدرت ته ڪجهه وقت کان پوء ڪو بارشون پيون، مينهن اٺا ۽ ان کي ڪافي نقصان ٿيو، فصل وغيره ان جا تباهه ٿي ويا ۽ ان وٽ ڪجهه به باقي نه رهيو هاريء وٽ. سو ان کي خيال آيو ته ڇو نه بادشاهه سلامت وٽ وڃي ۽ ڪجهه مدد وٺان. هو اچي در تي پهتو. دربان ڏٺو، پيرن کان منهن تائين ڏٺائين. چي تنهنجي حيثيت ڪهڙي آهي جو تون بادشاهه سان ملندين؟ هل هل نڪر، دڙڪا ڏيئي هن کي موٽائي ڇڏيائين. پوء هن ڇا ڪيو جو اها منڊري لاهي ۽ هن کي ڏيکاريائين ته هيء منڊري ڏس. جيئن دربان منڊري ڏٺي ته هن جون اکيون ڦاٽي ويون، ها! تو وٽ هيء منڊري؟ بادشاهه جو حڪم هيو ته جيڪو به ماڻهو اها منڊري کڻي اچي ته ان کي جنهن به مان حالت ۾ هجان مون تائين ضرور پهچائجو. سو ان دربان ان کي وٺي پاڻ سان گڏ ۽ بادشاهه ڏانهن روانا ٿي ويا. ويا ته بادشاهه سلامت پنهنجي ڪمري ۾ عبادت ۾ مصروف هيو، نماز پڙهي رهيو هيو ۽ دعا گهري رهيو هيو. هي شخص ٿوري دير جي لاء اتي ويٺو ۽ ان کان پوء ويهي ويهي ڏٺائين ته جيڪو آهي سو هي خود پاڻ ڪنهن ٻئي کان پيو گهري. ۽ هي ويهي ويهي جيڪو آهي بادشاهه کي ڏسي ۽ ٻاهر نڪتو روانو ٿيو هليو ويو. دربان پڇيس ته ڪاڏي؟ بادشاهه سان ملين نه ڇا؟ چي نه بس منهنجو ڪم ٿي ويو مان هلان ٿو. چي آيو هئين ته ملي وٺين ها بادشاهه سان. چي نه بس منهنجو ڪم مڪمل ٿي ويو آهي مون کي اجازت ڏيو مان هلان ٿو. نڪتو هليو ويو. بادشاهه سلامت جيئن نماز مان فارغ ٿيا، دعائن مان فارغ ٿيا ته ان دربان ٻڌايو ته سائين ههڙي آري پاري هي منڊري کڻي ڪو شخص آيو هيو. ته بادشاهه چيو ته وارو ڪيو ان کي ڳولي اچو، وٺي اچو، جٿي به پهتو آهي ان کي وٺي اچو، اهو اسان جو محسن آهي، ان کي توهان ڪيئن موٽائي ڇڏيو؟ سائين اسان ڪونه موٽايو، هو پاڻ هليو ويو. سو سپاهي ڪڍ ويا ۽ هو ڪجهه پرتي نڪري ويو هيو ته ان کي واپس وٺي آيا. بادشاهه وٽ پهتو اچي بادشاهه چيس ته جيڪڏهن آيو هئين هيستاڻي ته پوء ملين ڇو نه ائين ڇو هليو وئين تون تون ته اسان جو محسن آ ته ان ٻڌايو ته بادشاهه سلامت مون کي تڪليف هئي ۽ منهنجي سڄي زمين وغيره فصل خراب ٿي ويو مينهن ۾ سو ان جي ڪري مان آيم ته ڪا بادشاهه کان مدد وٺان پر جڏهن هتي پهتم ته ڏٺم ته توهان سجدي ۾ هيو، توهان دعا ۾ ڪنهن ٻئي کان خود مدد گهري رهيا هيو. پوء منهنجي دل ۾ به اهو خيال آيو ته مان ته وڏو احمق آهيان، جنهن کان بادشاهه پيو گهري مان به ان کان گهران نه، مان بادشاهه کان ڇو گهران؟ سو مان ان جي اڳيان ئي سجدو ڪندم، ان کان ئي گهرندم، قبلا مان اجازت وٺندم. سو دوستو خودداري اها شيء هوندي آهي اسان تي آفتون اينديون آهن، مصيبتون اينديون آهن ته پوء اسان لڙکڙائجي ويندا آهيون ۽ اسان جي اها ڪوشش هوندي آهي ته هتان به مال ملي، هتان به مال ملي، هتان به مال ملي. اصل خودداري اها آهي ته ماڻهو پنهنجي پيرن تي پاڻ بيهي، جيڪو ڪجهه الله تعاليٰ اسان کي ڏنو آهي، ان منجهان خرچ ڪري ۽ اسان پنهنجي زندگيء جي گاڏي کي هلايون ۽ ان ئي مالڪ مهربان کان گهرون. دنيا وارا ڏئي پچاريندا پر مالڪ سائين ڪڏهن به ڏئي. ڪونه پچاريندو. اميد آهي ته اڄوڪي وڊيو به توهان کي ضرور وڻي هوندي. جيڪڏهن اسان جي محنت وڻي پئي توهان کي ته ٻين دوستن تائين به ضرور پهچايو. وڊيو کي شيئر ڪندو ته توهان جو هڪڙو سيڪنڊ ٻه سيڪنڊ لڳندا ڪا وڏي ڳالهه ڪونهي ڪا. شيئر جيترو ڪندا رهندو اوترا وڌيڪ دوست اسان جي وڊيوز تي ايندا اسان جون ڳالهيون ٻڌندا ۽ ڪجهه نه ڪجهه پرائيندا اسان اوهان مان به پرائيندا رهنداسين. سو ايندڙ وڊيو تائين پنهنجي ميزبان قادر بخش ڪلهوڙي کي اجازت ڏيو. موڪلاڻي ڪونهي سدائين گڏ ئي گڏ. الله واهي.